تک تے سہی، تا زر زمین جگیراں، اکھ بھال کائنی نوٹاں سہی، میکوں ݙس پوے پاک مدینہ۔ کیا بات ہے، کیا بات۔ ونڄ حاضری ݙیواں پاک عربی کوں، تھیوے نور منور سینہ۔ منظور میں کجھ نی منگدا، میکوں ݙس پوے پاک مدینہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ واہ۔ میکوں سک ہے تیݙے در دی، میکوں در تے سݙا سوہݨا، میکوں سک ہے تیݙے در دی۔ کیا بات۔ جیڑھے آندے نی انیندے نہیں، میݙے ݙکھڑے سݨیندے نہیں۔ جیڑھے آندے نی انیندے نہیں، میݙے ݙکھڑے سݨیندے نہیں۔ میں تیݙو آساں وی لئی ٻیٹھاں، میݙیاں آساں پڄا سوہݨا۔ میکوں سک ہے تیݙے در دی، میکوں در تے سݙا سوہݨا، میکوں سک ہے تیݙے در دی۔ ونڄ ݙیکھاں پاک منبر کوں، جتھاں سئیں دا مصلیٰ ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ونڄ ݙیکھاں پاک منبر کوں، جتھاں سئیں دا مصلیٰ ہے، جتھاں رحمت پئی وسدی ہے، جتھاں نوری تجلیٰ ہے۔ جتھاں رحمت پئی وسدی ہے، جتھاں نوری تجلیٰ ہے، جتھاں نوری تجلیٰ ہے۔ جگر میݙا تݙا ٹھرسی، ونڄ چمساں ونڄ وڄالی کوں۔ چمساں، سبحان اللہ۔ جگر میݙا تݙا ٹھرسی، تاں چمساں ونڄ وڄالی کوں۔ تورا تحفہ درودیں دا ونڈیساں دو جڳ دے والی کوں۔ تحفہ درودیں دا ونڈیساں دو جڳ دے والی کوں۔ کݙیں جبل احد ویساں، کݙیں مسجد قباء سوہݨا، میکوں سک ہے تیݙے در دی، میکوں در تے سݙا سوہݨا، میکوں سک ہے تیݙے در دی۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ ہاں ٹھار ݙتے نے۔ عاشق رسول ہن، اللہ پاک انہیں کوں روضہ رسول اللہ دی زیارت نصیب فرماوے۔ ماشاءاللہ پڑھے نے، ہنجوں وی انہیں دیاں تر ہن حضور دے عشق دے وچ۔ اللہ پاک حضور دا صدقہ انہیں کوں تندرستی والی لمبی عمر عطا فرماوے۔ قبلہ قاری صاحب کنوں پہلے صرف 2 منٹ واسطے اے حافظ محتاج ٻیٹھے، 2 منٹ سرکار دی نعت پڑھسی، حضور دا مہمان سمجھ کے سارے دوست ایندی خدمت چا کرائے، انشاءاللہ تہاݙے واسطے دعا کریسی، رب وی راضی تھی پوسی، شاہ عرب وی راضی تھی پوسی۔ ٻیٹھی ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں۔